اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سین پیش سو قا زیر طی سوطی حاتا زبر حت سوطیحت قاف پیش کو شین زیر شی کوشی تا زبر قط کوشی قط نون پیش نو شین زیر شی نوشی راتا زبر رت نوشی رت نون پیش نو صاد زیر صی نوصی باتا زبر بت نوصی بت حمزہ زبر آ ثارا زبر ثر اثر نون زبر نا اثر نا واو زبر وا سین قا زبر سط وسط نون زبر نا وسط نا فا زبر فا را غین زبر رغ فرغ تا زبر تا فرغ تا تا حمزہ زبر تا نون واو پیش نو تا تا واو پیش تو تا تو نون زبر نا تا تو نا یا سین پیش یس قاف واو زبر قو یس قو نون زبر نا یس قونا یا فا زبر یف عین زبر ع یفع لام واو پیش لو یفعلو نون زبر نا یفعلون یا عین زبر یا میم زبر ما یعما لام واو پیش لو یعملو نون زبر نا یعملون یا عین زبر یا لام زبر لا یعلا میم واو پیش مو یعلمو نون زبر نا یعلمون یا ضاد زبر ید حا زبر حا ید حا کاف واو پیش کو یضحکو نون زبر نا یضحکون یا کاف زبر یک سین زیر سی یک سی با واو پیش بو یک سی بو نون زبر نا یک سی بونا یا دال زبر ید خا پیش خو ید خو لام واو پیش لو ید خلو نون زبر نا ید خلونا یا نون زبر ین ضا پیش زو ین زو را واو پیش رو ین زورو نون زبر نا ین زورونا تا عین زبر تا با پیش بو تعبو دال واو پیش دو تعبو دال واو پیش دو تعبدو نون زبر نا تعبدون حمزہ نون زبر ان تا میم زبر تم حمزہ نون زبر ان عین میم زبر عم انعم تا زبر تا انعمتا حمزہ نون زبر ان ذال را زبر ذر انذر نون الف زبر نا انذرنا حمزہ نون زبر ان زال لام زبر زل انزل نون زبر نا انزلنا خا زبر خا لام قاف زبر لق خلق نون زبر نا خلقنا را زبر را فا عین زبر فع رفع نون الف زبر نا رفعنا واو زبر وا ضاد عین زبر ضاع وضاع نون زبر نا وضعنا نون طا پیش نطق فا زبر فا نطفا تادو زیر تن نطفتن وقفا نطفا عین با زبر عب را زبر را عین با زیر عب را زبر را عبرا تادو پیشتن عبراتن وقفا عبرا زا جیم زبر زج را زبر را زج را تادو پیشتن زج راتن تا دال زبر تذ کاف زیر کی تذ کی را زبر را تذ کی را تادو پیشتن تذ کی راتن وقفا تذ کی را میم سین پیش مس فا زیر فی مسفی را زبر را مسفیرا تادو پیشتن مسفیراتن وقفا مسفیرا
میم حمزہ زبر میم حمزہ پیش مو صاد زبر صا مو صا دال زبر دا مو صادا تادو پیشتن مو صاداتن وقفن مو صادا میم سین زبر مس غین زبر غا مس غا با زبر با مس غابا تادو زیرتن مس غاباتن وقفن مس غابا میم قاف زبر مق را زبر را مقرا با زبر با مقربا تادو زیرتن مقربات وقفا مقربا میم تا زبر مت را زبر را مت را با زبر با مت رابا تادو زیرتن مت رابات وقفا مت رابا تا ضاد زبر تض لام یا زیر لی تض لی لام دو زیر لن تض لی لن وقفا تض لیل تا قاف زبر تق واو یا زیر وی تق وی میم دو زیر من تق وی من وقفا تقویم تا کاف زبر تک ذال یا زیر دی تک ذی بادو زیر بن تک ذیبن وقفا تکذیب تا سین زبر تس نون یا زیر نی تس نی میم دو زیر من تس نی من وقفا تس نی